کافی عزادار ٻیٹھے ہو، صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، بآواز بلند۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے کوشش کرو، سارے مل کے صلوات دی۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد۔ میݙی طرفوں آکھیں ظافر کوں۔ بسم اللہ۔ اللہ بھانویں آباد رہو۔ دیگر ڈھل ڳئی ہے، مظلوم دی شہادت دا عین وقت۔ کوشش کرینداں غریب دی شہادت دے دو چار ویݨ کراں۔ بھلا ہووے ایک کر کے رووݨ والا۔ بسم اللہ بابا۔ کربلا دی دھرتی، پترا مویا حسین، بھراواں مویا حسین، امت دا ستایا ہویا حسین۔ کچھی آلیو، زخماں وچ زخم لڳے ہوئے تے آہدا ٻیٹھے، لوگو، میں غریب ہاں۔ بھلا ہووے ایک کر کے رووݨ والا۔ عامر نامی جن ظافر جیندا سکا پتریر ہے۔ بسم اللہ بابا، ہزار دفعہ آکھ۔ ݙٹھے سک مظلوم ہے جیڑھا آہدا ٻیٹھے، لوگو، میں غریب ہاں۔ کچھی آلیو، بھائی جان اسحاق سلام کیتا، امام نے سلام دا جواب ݙتا۔ سید آہدے عامر، آہدے مظلوم، میکوں کیویں ڄاݨدا ہیں؟ سید آہدے میکوں سنڄاݨ، تیݙا پیر حسین ہاں۔ میرے امام فرمیندن، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ کربل دے ٻہہ ڳئے۔ سید آہدے تیری شادی تے میں آواں ہا، وو میرا اکبر زین توں لہہ۔ مرحبا یا سیدا، میں تاں سمجھے بندے تھکے ٻیٹھے ہوسن۔ بسم اللہ بھائی جان، او کراں اکبر دا بابا رجل رو رو کے آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، شاہ وچ کربل دے ٻہہ ڳئے، تیری شادی تے ہائے میں آواں ہا، وو میرا اکبر زین توں لہہ ڳئے۔ سید آہدے اڄاں لاش اکبر دی ہے، وو میں نہ چائی ہے۔ قاسم کوں لیݨا پئے ڳئے، ہݨ اصغر ویل ڳݨائی ٻیٹھاں۔ باقی بھیݨ دا برقع۔ اللہ مان، اللہ مان، آ میرا بھروا امام عزادار دے ویݨ قبول فرما لو کرا۔ جی بابا لو کرا، شالا دھیاں دے پردے سلامت ہوونے۔ سیدہ دے اڄاں لاش اکبر دی، وہ میں نہ چائی، میکوں قاسم کوں لیݨا پئے ڳئے، ہݨ اصغر ویل ڳݨائی ٻیٹھاں۔ باقی بھیݨ دا برقع۔ رو پیو۔ خان صاحب اجازت ݙیو، اڳلا ویݨ کرینداں، جیڑھے عزادار بھائی جان روندے ٻیٹھے ہو، ہک دفعہ سارا مجمع سارے مل کے آکھو، ہائے حسین۔ سارے آکھو، ہائے حسین۔ بھائی جان، ایہو ویݨ کریندے کریندے انہاں جنہاں نے شادیاں شرکت کیتی ہے، اوں ویلے پہنچن جݙاں جناب ظافر پتر کوں سہرا پیا بݨدا ہا۔ یکدم رووݨ دی آواز آئی ہے، ظافر آہدے آ میرا، ہک دیر نال، ݙوجھا بعد سوݨیا۔ آہدے ظافر میں بد دعا کرینداں، شالا ایہو کھارے چڑھدا پتر مر ونڄیا۔ آہدے عامر بد دعا کیوں کریندا ہے؟ او کچھی آلیا، مٹی چا کے سر اچ لوائیے تے اچا ویݨ کر کے آہدے توں خوشیاں وچ واہ مصروف ٻیٹھا ہے، تھئی پیر دا گھر برباد، اساں وچ جنگلاں۔ جیکوں شرم آوے نہ روے یار۔ او سݨ آئے ہائے وا، اتے ویݨ حسین دی ماں دے۔ اچا ویݨ کر کے آہدے لٹی جنج ڳئی ہے، وہ علی قاسم دی ہے۔ او پئے ویݨیاں دے دکھیا دے، ٻیٹھا ݙیندا ہو کے غربت دے۔ عباس بھرا دے بعد۔ بسم اللہ بابا۔ خون دی قلم نال بھائی جان، بھائی فرحت عباس خون دی قلم نال بھائی جان، اے ویݨ لکھا ہویا جیڑھا بندہ اڄاں تک ہائے نہیں کر سڳا۔ جناب ظافر دے بھائی جان ݙوہائیں ہتھ جگر تے ہن۔ آہدے آ میرا، میݙا ہاں لے ڳئے، مینوں ݙسا جݙاں توں پہنچا ہاویں میݙے پیر دی حالت کیڑھی ہئی؟ منہ تے ماتم کر کے آہدے کیا ݙساواں جݙاں میں پہنچا، وہ ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائیے، میں کنڈ چا کیتی ہے۔ جݙاں بابے دی دھی تحت الحناک ولائی۔ بسم اللہ بابا، نوکر ہزار دفعہ۔ اڄ جݙاں میں پہنچا، وہ ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائیے، میں کنڈ چا کیتی۔ جݙاں بابے دی دھی تحت الحناک ولائی، آہدے ایکوں آپ ٹرے نا یا میں بھیڄاں؟ وہ آواز شمر دی آئی، نہیں اٹھدی پیو دے سینے توں، اوں تماچے مار اٹھائی۔ کنجوست نہ کراں۔ کچھے آلیو، بہت اوکھا ویݨ ہے۔ بسم اللہ بابا۔ ہتھ نہ ملو بابا، نوکر آں۔ بسم اللہ بابا، میں ہزار دفعہ آکھاں۔ اڄ جݙاں میں پہنچاں، او ݙوہیں پیو تے دھی، او ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائی۔ میں کنڈ چا کیتی جݙاں بابے دی، دھی تحت الحناک ولائی۔ ظافر دی ٻڈھڑی ماء ہے۔ بزرگ پئے آہدن، دیگر دا ویلا ہا، ایہو ٹائم ہا جݙاں بتول دا ٻچڑا اجڑ ڳیا ہا۔ کچھی آلیو، جناب ظافر دی ٻڈھڑی ماء آہدی ہے، ظافر، قوم کوں نال لا، شادی کوں غمیے تبدیل کر، کربلا لڳا جا، میݙے آوݨ توں پہلے میݙا حسین وسدا نہ ٻیٹھا ہویا، میں متھے نہ لیساں۔ او ماتمیو، اے کربلا آیا، اوں ویلے آیا جݙاں آہدا ٻیٹھا، لوکو، میݙا اکبر مارا ڳئے۔ سلام لایا، امام نے سلام دا جواب ݙتا۔ سید آہدے، ظافر پتر نوی پرنایا۔ آہدے، مولا، تیں جیہے پیر مریجن تے نوکراں کوں شادیاں یاد ہوندیاں ہن۔ آہدے، مولا، اجازت ݙے، میں جنگ کرینداں۔ سید آہدے، تیکوں لڑاواں، میݙا اکبر ول آسی۔ سید آہدے، تیکوں لڑاواں، میݙا عباس ول آسی۔ غریب آہدے، سہارا ݙے، تیکوں باغ دی سیر کراواں۔ سہارا ملا تے جھکی جا تے جھڑ پئے حسین۔ اشارہ کر کے آہدے، آ ݙیکھ ظافر، وہی ہو اکبر ہے۔ او میرا کُس ڳئے ݙا ہلاں دا کیا رہ ڳیا ہے ایں دنیا تے، میکوں اکبر نظر نہیں۔ سوہݨی مکان ݙے ٻیٹھے وے، حق بݨدا ہئی تئیں چھوڑ ݙیواں ہا۔ سال دی حسرت ہے میݙے بھائی دی۔ دعا کرداں مالک توفیقات اچ مزید اضافہ فرماوے۔ مالک ہمیشہ آباد رکھے۔ جتنا دعائیں میں حقیر دے لڳیاں ڳئین، حسین دے سوہݨے ٻچڑے دا صدقہ مالک تمام دعاواں قبول فرماوے۔ 14 دا زوار ہاں، دیگر the time ہے، پورا دن عزاداری کیتی ہے۔ دل چاہندے سارے واسطے ہک وکھری جیہی دعا کراں۔ میں دعا کرداں اللہ علی دیاں دھیاں دیاں لٹیاں ہوئیاں چادراں دا واسطے۔ میݙا اللہ تیکوں مظلوم دی رت بھری ݙاڑھی دا واسطے۔ میݙا اللہ تیکوں حسین دے سوہݨے ٻچڑے دے زخمی جگر دا واسطے۔ میݙا مالک جتنا عزادار مرد مستورات مجلس حسین اچ موجود ہن، اس وقت تک کسے مرد مستور کوں موت نہ ݙیویں، جب تک او جا نہ ݙیکھن جتھوں بھیݨ بھرا نکھڑے تے وت نہ ملے۔ بہت بڑی دعا ہے۔ امیر ہا بندہ جیڑھا صف تے ٻہہ کے نہ آمین آکھ سڳے تے نہ ہے کیتی ہے۔ بسم اللہ بابا، میں وت آکھ ݙیتا۔ جتھوں بھیݨ بھرا نکھڑے تے بزرگو وت نہ ملے۔ کربلا اور شام دا زوار بݨا۔ اللہ انہاں عزاداراں کوں جگہ ݙکھا جتھاں دیواراں تے منہ رکھ کے آہدی، ہکو ارمان کھا ڳئے، بھرا 18 ہن، چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں تقریباً اتھائیں دعا ختم کر ݙیواں بھائی جی۔ یقیناً قبولیت the time ہے۔ میݙا ایمان ہے کہ 14 موجود ہن۔ میں جݙاں پہلی واری قبلہ بھائی جان شام ڳیا نا، ہک پپلاں دا عالم دین ہے، ظہیر عباس اس دا نام ہے۔ 25 سال توں شام پیا رہندا ہے۔ کوئی شام دا زائر ٻیٹھے گواہی ݙیسی۔ سامݨے بازار ہے حمیدیہ بھائی جان۔ مین دروازہ، درمیان دے وچ جگہ خالی، سامݨے یزید دا دربار۔ سارے آکھو بے شمار ہے۔ جیڑھی درمیان دے وچ جگہ ہے نا، تو بابا اسے درمیان والی جگہ دے وچ کھڑ کے اس عالم دین تے میں سوال کیتے۔ میں کہ قبلہ، اساں پاکستان وچ پڑھدے ہیں، پئی علی دی دھی نے 15 اذاناں سݨیاں۔ بی بی the چادر دا واسطہ ای، او جگہ ݙکھا جتھاں علی دی دھی نے 15 اذاناں سݨیاں۔ اگر میں سمجھا گھدا شاید اڳے پڑھݨ دی ضرورت نہ راہوے۔ اس آکھے جعفر رضا، سوال بڑا اوکھا کیتا ہے، پہلے بازار دے دروازے توں گھن کے دربار دے دروازے تک قدم ناپ۔ بابا جی، تہاݙے سوہݨے آنسو دی قسم ہے، میکوں یاد ہے، میں قدم ناپے، قدم بݨدا ہئی 48۔ میں واپس ولا مٹی تے ٻیٹھا، میں آکھیا سئیں روندے ہو تاں ݙسیندے کجھ نہیں۔ اس آکھیا جعفر رضا، ݙسا جو قدم کتنا بݨدن؟ میں آکھیا سئیں 48 قدم بݨدن۔ شام دی مٹی سر اچ روائی، ڈھا مار کے آہدے، میکوں علی دیاں دھیاں دے برقعے دی قسم ہے، ایہے 48 قدم ٻہہ ٻہہ کے ٹردی رہی۔ اللہ تیݙی ہائے شام تک پہنچاوے۔ اس آکھیا ایہے 48 قدم، بسم اللہ بابا، ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ اتھاں علی دی دھی نے موت منگی۔ موت بھائی جان تݙاں منگدن بندے جݙاں زندگی توں تھک ویندن، ݙکھ زیادہ ہو ویندن۔ اس آکھے اتھائیں ترے ݙیہاڑے سورج ابھردا ہی ݙٹھا، لہندا ہی ݙٹھا، تے ہکا دعا منگدی، اللہ میں جیندی کیوں ہاں؟ میرا مالک ساریاں کوں کربلا اور شام دا زوار بݨا۔ ساݙے رت رووݨ والے امام دا جلد ظہور فرما۔ اے دعا ضرور منگی کر۔ ظہور ہووے، آ کے پچھے جو انہاں دا جرم کیڑھا ہے۔ الحمدللہ، وعدہ وفا ہویا۔ کوشش کیتی ہے جیویں بانی دا حق ہوندے، ٻہہ کے سݨݨا بھی ہے، پڑھدے بھی پئے ہیں، دعا چاہندے ہیں۔ جتنا عزادار ٻیٹھے ہو، میں تہاکوں حسین مظلوم دی غربت، دھی دیاں منتاں، کوشش کرینداں دو ویݨ کر گھناں۔ امام فرمیندن، ظافر جلدی کر، میدان چھوڑ، میرے سجدے the time ہو ڳئے۔ تیݙی ہائے بلند ہووے، ظافر میدان چھوڑا۔ شبیر وت آکھے، لوگو، ہے کوئی جیڑھا میکوں مٹی ݙیوے؟ بڑا حوصلے والا بندہ جیڑھا صف تے ٻہہ کے ہائے نہیں کر سڳدا۔ بسم اللہ، انشاءاللہ دھیاں دے پردے سلامت ہووے۔ ہے کوئی جیڑھا میکوں مٹی ݙیوے، میں تیمم کراں، اللہ دا سجدہ ادا کراں۔ ہاں نکسی جیڑھے عزادار کوں سمجھ آئی تے بندے ہائے نہ کیتا، لفظ ہر کہیں سݨا، جیویں دھی سݨا، بابا جی کہیں نہیں سݨا۔ خدا گواہ ہے بھائی جان، جیویں جو کھڑ ڳئی نا پھپھی دے پاسے نال، اے ایویں قدم بندھایا۔ پھپھی اماں، سݨائیں، میرا بابا ٻیٹھا آہدے میں غریب ہاں، تے مٹی ٻیٹھا منگدا ہے، اجازت ہے بابے دا سلام ہی کر آواں، بابے کوں مٹی ݙے آواں۔ بی بی آہدی نہ ونڄ، رش ٻہوں ہے، گھوڑے نال گھوڑا ہے، تلوار نال تلوار ہے، فوجی نال فوجی ہے، توں تاں چھوٹی بتول ہے۔ پچھاں تے ہٹ کے آہدی نہ ویندی، 19 ماہ رمضان یاد ہے؟ سمجھ آوے تاں ہائے کر چھوڑائے۔ پھپھی اماں 19 ماہ رمضان یاد ہے؟ ٻچڑا یاد ہے۔ اماں اعلان ہویا، الا قد قتل امیر المومنین، امیر المومنین کوں ضرب لڳ ڳئی ہے۔ اماں ہک سوال دا جواب ݙے، قطار بھراواں دی تہاݙی جیندی ہئی مسجد کوفہ دے دروازے تے، تریہے دھیاں علی دیاں سر دے اتے برقعے رکھ کے کیوں ڳیاں ہاوے؟ آہدی کیویں نہ ونڄاں ہا، میݙے پیو کوں جو ضرب لڳی ہئی۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے، ہو نہیں سڳدا۔ ہتھ چم کے آہدی ہے، فرق اے ہے، او امیر ہا۔ بھلا ہووے، بھلا ہووے انہاں عزاداراں دا جنہاں ہائے کیتی ہے۔ فرق اے ہے، او امیر ہا، اے غریب ہے۔ اس کھاݨا کھادا ہویا ہا، اے بکھا ہے۔ اس پاݨی پیتا ہویا، اے تسا ہے۔ اوندے چھڑاوݨ والے ٻہوں ہن، ایندے سارے مارے ڳئے۔ ہݨ جتنا عزادار اڄ تک ہائے نہیں کر سڳے، ݙکھائے میرے پاسے، میں بالکل ویݨ دے قریب آؤں۔ اے ایویں چھوٹی جئی ڳنڈھڑی ہاں نال لئی اس۔ ہݨ دعا منگو، میرے ساہ مکے نہ تے اڳلے لفظ میں نہ پڑھاں۔ ایویں ٹری ہے تے آہدی، بابا رو نہ، دھی آندی پئی ہے۔ او دھیاں دے جیڑھے پیو ٻیٹھے ہو، چوتھا ٹٻہ بھائی جان لتھی ہے، بابا اکھاں توں اوڈھر ہوئے، سامݨے چٹی ݙاڑھی آلا شامی نظر آئے۔ فرمایا، یا شیخ ہل رأیت ابی، کتھائیں میرا بابا ݙٹھا ہی؟ اے حرامی گھوڑے توں لتھا ہے، آہدے تیرے بابے دا ناں کیا ہے؟ جتنا عزادار ہائے کردے ہو، ہائے کرے، تیری ہائے شام تک جاوے۔ بی بی آہدی ہے، حسین بادشاہ۔ او کچھی آلیو، حسین دا نام آئی، حرامی تماچا مار آئے۔ ست قدم پچھاں ڈھݨیے، آہدی اے مار تاں گدھائی، ہݨ ݙسا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بی بی تیݙا پرسہ قبول فرماوے، جتنا عزادار روندے ٻیٹھے۔ شرما کے نہیں روݨا، زندگی دا کیڑھا پتہ کیڑھے موڑ تے مک جائے۔ ہݨ ݙسا میݙا بابا کتھ ہے؟ ایں حرامی تاریخ آہدی اے تیر مارے۔ درجات بلند ہوون میݙے استاد مولانا حاجی ناصر عباس روہتک دے، فرمیندے رہندے ہن، پاسے چ لڳا ہے تیر۔ مدینے دا منہ کر کے آہدے، اماں تیرا ہی پاسا زخمی ہا، میرا ہی پاسا زخمی ہو ڳئے۔ او روݨ والے عزادارو، اوکھی بابے دی کنڈ آلے پاسوں آ کھڑی۔ وت لفظ آ ڳئے میݙے استاد دے، درجات بلند ہوون، دامن آل محمد نال ہوون۔ چار دفعہ دھی ٻولی، بابا میں تیݙی دھی معصومہ۔ نہیں ٻولی۔ اشارہ میں کرݨے، ماتم تساں کرݨے۔ اگر میں اشارہ سمجھا گھدا، بھائی جان اڳاں پڑھݨ دی ضرورت نہ رہسی۔ چار دفعہ ٻولی، بابا میں تیݙی دھی معصومہ۔ شبیر نہیں ٻولا۔ پنجویں دفعہ پیو دے سامݨے آئی ہے۔ ایویں تھوڑا جیہاں کپڑا چہرے توں ہٹا کے آہدی اے، ݙیکھ میں بڑی اوکھی آئی ہاں۔ بابا میں تماچے جھل جھل آئی ہاں۔ بابا مسلماناں مینوں بڑا مارا ہے۔ بابا کوئی دھیاں کوئی مریندا ہے۔ بابا تیرا ناں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ مرشد زندگی دراز ہووے تہاݙی، ہݨ مدد کرے تے میں ویݨ کراں۔ آہدی اے، بابا میں تیݙی دھی معصومہ۔ آواز آندی ہے، کون معصومہ؟ میں ݙاݙی دا ہتھ نپ کے آہدی ہے، ݙاݙی ٹر ڄلوں، نسی سنڄاتا۔ او میں صدقے تھیواں۔ ست قدم دھی چائے۔ جبریل نے بازو ہلایا۔ استاد دا ٻچڑا، اللہ پیا آہدا ہے، میݙا عرش زمین تے ڈھاندا ہے، جتنا جلدی ہو سڳدے دھی توں واپس ٻلا۔ روݨ والے عزادارو، اکبر دی موت بھل ڳئی ہے۔ اشارہ کر کے آہدا ٻیٹھے، واللہ میں غریب ہاں۔ اللہ مان، اللہ مان، ہݨ ہے کیتی ہے جیویں تیرے تے عطا ہے یار۔ آواز آندی ہے، واللہ بابا سݙیندے۔ کچھی آلیو، دھی وی آئی ہے، جیویں تسا پرندہ پاݨی تے آندا ہے، بابے دے سامݨے آ کھڑی ہے۔ سید آہدے، معصومہ، کیوں ولی ویندی ہاویں؟ آہدی ہے، بابا آئی تاں تیکوں ملݨ آیم۔ سید آہدے، دور نہ کھڑ، مینوں ہاں نال لا۔ او ماتمیو، دھی بازو دراز کیتے ہن، آہدی ہے، بابا تیراں دیاں کانیاں وݙیاں ہن، تیݙی دھی دے بازو چھوٹے ہن۔ سید آہدے، دور نہ کھڑ، میں سینہ خالی کرینداں۔ او ماتمیو، دھی ݙیہدی کھڑی ہے، حسین پہلا تیر کڈھا ہے، خون دا فوارہ نکلا ہے۔ ݙوجھا تیر کڈھا ہے، خون دا فوارہ نکلا ہے۔ تریجھا تیر کڈھا ہے، کلھا نہیں آیا، گوشت نال آیا۔ اکھاں تے ہتھ رکھ کے آہدی ہے، نہ چھک تیر، او میں ولی ویندی ہاں۔ اللہ مان، اللہ مان، بھلا وی ہے کر کراوݨ آلا۔ جیڑھا بندہ اڄاں تک ہے شامل نہیں ہویا، روݨ والے عزادارو، حسین جھولی بݨائی ہے۔ بھائی فرحت دھی پیو دی جھولی اچ آ ٻیٹھی ہے۔ پیو دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی ہے، بابا، تیکوں کیوں مریندن؟ سید آہدے، ہکو درد کھا ڳئے، میری ماں دا ناں زہرا ہے۔ او روݨ والے عزادارو، پیو تے دھی ڳلاں پئے کریندے ہن۔ اللہ لعنت کرے شمر حرامی تے، آہدے حسین کوں تماچا مارا ہے۔ اے حرامی آہدے، حسین کیا لڳدی ہے؟ سید آہدے، میݙی دھی ہے۔ آہدے، توں ٹریندیں یا میں بھیڄاں؟ شبیر دھی کوں ہاں نال لایا ہے۔ سر چم کے رو رو کے آہدا ٻیٹھا ہے، اڳے 19 پتر وے مرائی ٻیٹھا ہئیں، بن برباد دے وچالے آ ڳیا ہے۔ یا سید۔ ودا، جیندا سر ݙکھے بندہ ماتم نہ کرے۔ ݙیندے اجازت بھائی جان، بابا جی ݙیندے اجازت، میں ویݨ کر چھوڑاں۔ او رووݨ والے عزادارو، فضہ نے چایا تے ہاں نال لایا۔ درجات بلند ہوون میݙے استاد بزرگوار دے، حسین سر سجدے اچ رکھایا۔ یا ایں حرامی حسین دیاں زلفاں اچ ہتھ پایا۔ ایں حرامی ݙوجھا تماچا ماریا۔ آہدے حسین، تیݙا کتھے عباس، تیݙا کتھے علی اکبر؟ خنجر تلے تڑپ کے حسین آہدے میݙے وال چھڑا۔ ایں ظالم توں ہتھ پئے حسنا لے جفا۔ مرحبا، جیکوں شرم آوے نہ رووے یار۔ اجازت ݙیندے ہو بھائی جان، میں دھی دیاں منتاں پا چھوڑاں۔ رووݨ والے عزادارو، پہلی ضرب چلی اے آدم ٹٻا چھوڑ آیا، ݙوجھی ضرب چلی اے ابراہیم ٹٻا چھوڑ آیا، تریجھی ضرب چلی اے اسماعیل ٹٻا چھوڑ آیا۔ کچھی آلیو ضرباں چلدیاں رہیاں، نبی ٹٻا چھڑیندے ڳئے، دھی نال رلدی آئی اے۔ پنجویں ضرب چلی اے، دھی بابے دے اتے آ کھڑی اے، ایں حرامی ہٹا چھوڑ آیا۔ چھیویں ضرب چلی اے، دھی خنجر اچ ہتھ پایا اے، ایں حرامی ہٹائی آیا۔ غازی دی لاش دداڑ کے آہدی اے، بیٹھا ساہیاں کڈھ کڈھ قتل کریندا اے میݙے پیو کوں شمار کمینہ، ہر ضرب تے تیݙا۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ٻولو میݙے نال، ٻولو میݙے نال۔ ماتم والا بھائی جان، میں ویݨ پا چھوڑاں، جیڑھے کڑیال جوان ٻیٹھے ہو، رووݨ والے عزادارو، ظلم تھیندا رہیا۔ پیو دے ڳل تے ڳل رکھ کے آہدی اے، جے قتل کرݨ توں نئیں رکدا، تیݙی منت کریندی ہاں، آخر تیݙی۔ اللہ مان، اللہ مان، جیڑھا بندہ اڄ تک ہائے نہیں کر سڳا، بھائی جان، ویݨ میں ہکا کرݨا ہے، جیندا دل آکھے ماتم کرے۔ او ماتمیو، نویں ضرب چلی ہے، پیو دے ڳل تے ڳل چا رکھا ہے، اچا ویݨ کیتا ہے، تے رو رو کے آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرݨے، چلا خنجر۔ ماشاءاللہ، تشریف۔